السلام عليڪم دوستو اي ويڊيو به جو پيا اي اڄ حاجي صالح محمد حڪيم حاجي صالح محمد ڊيمبا ري گھري شادي سماروه رو اي اي مهمان بيٺا آهن اي مين تنبو ۾ اي روشن اي الله بچايو اي مٺار ۾ بيٺا اي مٿي روٽي کلان مٿي ڇورا لي آيا مٿي روٽي پيا کلائين صديق سمنون قرآن اي آن اي مهمان روٽي پيا کائين اي پورو راجي منتري حاجي غفور احمد به آيوڙا تا اي به روٽي پيا کائين يا هاڪيو جملو اي روٽي پيا کائين اڪرو سليم اهي مطلب ڊيوٽي والا سي آر والا ڇورا ته ڪي اسان جي گرام پنچائت رو گانء ڊيمبو جو اسان جي گانء ري پاسي ۾ نه ماتر 5 ڪلوميٽر دور ہے تو اي مان جو پهلو بلاگ ہے تو دوستان سے نویدن ہے کہ يوٽيوب ري مان جي چينل نا سبسڪرائب کرو اور اگو شيئر کرو مان جي وڏي مهرباني ٿي سي مان جي يوٽيوب مطلب اي پهلو بلاگ ہے اگو اپنے دوستان ري ساتھ شيئر کرو مهرباني ابا دوستان ري تو اي اڄ وڙي ابا نه بتا ديان اي حاجي صالح محمد آپ بيٺو اي حاجي صالح محمد ري گھري شادي سماروه هتو او شادي سماروه ۾ شامل ٿيا ان اي ويڊيو بڻايو حاجي صالح محمد حڪيم ڊيمبا مان دوستان ري وڏي مهرباني اي ويڊيو لائيڪ ڪريا ڪمينٽ ڪريا شيئر ڪريا اي اسان جي گانو سرپنچ پرتينيڌي گرام پنچائت سيانرو رگارام مڪيش ڊاڪٽر آڇٻو گرام سيک اي اهي بيٺا ٿا تو ويڊيو پورو ٿيڻ وارو تو جتي ماپ دوران سيرکي ڪيو اسان جي هيلو گائس بيٺو هيلو گائس میں منجو بيٺو ہے برهان بيٺو ہے غنيو بيٺو ہے يا موئي بھی ہتو چا جو کرے روٹي کا کیسا لگا شریف بیٹھو ہے کیسا ویڈیو نا کو شیئر کریا لائک کریا چینل نا سبسکرائب کریا پنهنجي وڏي مهرباني مان يوٽيوب چينل نا اگو ود تي ود شيئر کریا مهرباني شڪريه دوستان۔ تون تاء جو تو ڪئين ڪير سانگري ڪو تو ڪئين۔ ڀيڙو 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 ڀيڙو۔ Hello guys.